السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، اللہ رب العزت ءَ اے زندگی ءِ ہر توم و نتیجہ ءَ یک جہد و کوششے ءَ اوستی کرتہ۔ مردم شریں چیزانی واب ءَ گندیت، بلے در اصل اے واب گندگ پرے خاطرے نہ انت کہ مردم دریں روچ ءَ بوپسیت و واب بگندی۔ اے پہ اے خاطر ءَ اللہ رب العزت ءَ نظام جوڑ کرتہ کہ واب ءَ بگند و پدا آگاہی ءَ درگیج۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ۔ اول اللہ ءِ رسول ایمان ءِ بیرکدار، علمبردار و ایمان ءِ بنگیج کنوک چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آمن الرسول، باور کرت و یقین کرت و صدق کرت رسولا بما انزل الیہ من ربہ، ہما حکم و فرمانانی بابت ءَ کہ چہ آئی رب ءِ گورا آئی سرا ایر گیجگ بوتگ۔ بزاں ہرچ زانتے و علمے و حقیقتے و حکمے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی سرا کاربند انت و امت ءَ را آئی ہیل و تعلیم داتا، اے پرگیا پہ ناگاہی و ناگتی نہ بوتا۔ اے اللہ ءِ طرفا یک نظمے و یک کارے و یک قانونے و یک بنیاد و بنگیجے کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پدا پہ امت ءَ رست۔ اللہ ءَ پہ وتی رسول ءَ دیم داتا، رسول ءَ پدا اللہ ءِ حکم ءِ مطابق ہما پیم کہ چہ اللہ ءِ گورا اہتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما پیم دیما برت۔ والمؤمنون، وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ اے فرمان و ارشاداتانا وتی ہما ہمراہانا گوش دارائینتا و وانینتا کہ آ پہ ایمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ بوتگا، گڑا آیاں ہم باور کرت۔ آیاں ہم زانتا کہ ہرچی کہ اللہ وتی رسول ءَ را گوشتا آ حق انت و مئے خیر ہمے چیز ءِ تہا انت کہ ما ہمے پیم کہ اللہ و اللہ ءِ رسول ءِ حکم فرمان انت، مئے زند ءِ راہ و رہبند ہمے بہ بی۔ و آ مردماں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا پہ ایمان ہمراہداری کو، آ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا وحی آیگا رند ہمراہ۔ پیسرا و کل قریش رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ۔ ہر قریشی ہمے خبر ءِ سرا گل و شات ات کہ مئے قوم ءِ تہا محمد موجود۔ محمدی پیمیں مردمے مارا ہست۔ بلے وقتی کہ ایمان ءِ گپ و خبر درمیان اہت، لہتے دوست بوت، لہتے دشمن بوت۔ لہتے ہنچیں مردم دوست بوت کہ حقیقت ءَ آیاں دشمنی راہ بزرت، و لہتے ہنچیں مردم دشمن بوتنت کہ حقیقت کہ آ باید دوست بوتیں۔ بلے حقیقت ءَ بغیر دوستی ءَ اخلاقی جواز و جائزی پہ ہچ کس ءَ نیست ات۔ کل آمن باللہ، چہ رسول تا آئی مومن ہمراہ۔ آیاں یقین و باور انت اللہ ءِ ذات ءِ بابت، ہما پیم کہ اللہ ءِ ذات ءَ وتی پجار کنائینتا وتی رسول ءَ۔ قرآن ءِ ہما آیت کہ اللہ رب العزت ءَ وتی شان ءِ بابت ءَ نازل فرمائینتگ، ہما آیتانی مطابق۔ مثلاً سورہ اخلاص ءَ اگر بچار، سورہ اخلاص اللہ رب العزت ءِ بہترین و بے درور و گچینی پجار انت۔ ہر لحاظ ءَ، پہ ذات و نسب اگر ببیت یک نسبتے، پہ ہستی و وجود، پہ توانمندی و قدرت و قوت، اے تمام جہتاں اللہ ءِ ہمے پجار۔ لم یلد ولم یولد ولم یکن له کفوا، ولم یکن له کفوا۔ یا سورہ فاتحہ ءِ جند ءَ اگر بچارے، کل وصف و صفت کاینت پہ اللہ ءِ جند ءِ ذات ءَ خاص کنگ و ایر کنگ۔ پمشا فرمانے کہ کل آمن باللہ۔ اول رسول وت وتی مومن ہمراہاں، اے تمامینانی صدق و باور اللہ ءِ ذات ءِ بابت۔ یک، و ملائکتہ، و اللہ ءِ آدگہ مخلوق کہ اللہ ءَ آئی نام ملائکہ ایر کرتا۔ اللہ ءِ یک ہنچیں مخلوقے کہ پہ اللہ ءِ فرمانبریا سوچن سرے کمی و کوتاہی نہ کن، نافرمان نہ انت و اللہ ءِ حکماں نہ پروشی۔ آیانی شان اش انت کہ لا یعصون اللہ فیما امرہم، کہ اللہ ءِ حکمانی بابت ءَ اللہ ءِ ہچ پیمیں حکمے و دستورے و امرے نہ پروش۔ و کتبہ، رسول و مؤمن آئی ہمراہ صدق و باور کنن اللہ ءِ ایر آورتگیں تمام کتابانی سرا کہ پیسرا بازینے بوتگن تو آیانی آخری نازل بوتگیں کتاب کلام اللہ مجید قرآن انت۔ چہ الحمدللہ رب العالمین بنگیج بیت و من الجنة والناس توام و سرجم بیت۔ و کتبہ و رسلہ، و اللہ ءِ رسول محمد صلی اللہ علیہ وسلم وت وتی مومنیں ہمراہاں، وت وتی باور کنوکیں ہمراہاں، تمام نبیانی برحق و راست بوگ ءِ باور داروک انت کہ آ نبیانی سلسلہ اہتا و اوشتاتا و توام بوتا گوں محمد صلی اللہ علیہ وسلم۔ اوشتاتا یعنی پہ اے خاطر نہ کہ پدا راہ بنگیج بی، تمام بوتا۔ کسے گوشی کہ من رواں بیت اللہ، بیت اللہ کہ روت و سر بی گڑا پدا دیمترا نہ رو۔ آئی وتی منزل گپتا، وتی جاہ رستا۔ ہمے پیما نبیانی آمد ءِ و تشریف آوری ءِ ہما سلسلہ و راہ کہ بوتا گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتا و تمام۔ لا نفرق بین احد من رسلہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی مومن ہمراہ گوشنت کہ ما اللہ ءِ رسولاں ہچ کسے چہ دومی ءَ نہ سندن و جتا نہ کنیں۔ پہ شان و شرف، پہ عقیدہ و ایمان۔ درینانی معنی یکے بکن۔ وقالوا سمعنا وأطعنا غفرانك۔ و گوشتش، محمد صلی اللہ علیہ وسلم و آئی مومنیں ہمراہ گوشتش، سمعنا، اے اللہ، ہر حکمے کہ تو نازل فرمائیت، ما اشکت۔ وأطعنا، و تئی ہر ایر آورتگیں حکمے ما منت، فرمانبر بوتیں ما آئی۔ غفرانک، اے مئے پروردگار، ما چہ تو تئی مغفرت و بخششاں لوٹوکیں کہ مئے آ مقصدے کہ تو مارا داتا، آ راہے کہ تو مارا رہشونی و رہبلدی داتا، آ راہ ءِ تہا ما کوتاہی کرتا، آ مقصد ءِ سربوگ ءِ تہا مارا کمی در پیش بوتا، اشاں درگوست۔ و الیک المصیر، آخر کہ برتر جاگہ تئی دربار یا اللہ۔ ہرچی بہ بی دنیا ءِ زندگی، جہلے، بالے، پشتے، دیمے، نیکے، بدے، ہرچی کہ بو، گڑا کیت پدا بنجاہ وتی اوشتی و انسانیت ءِ کل بنجاہ قیامت ءِ روچ میدان محشر۔ منوکانی جاگہ ہم ہما، نہ منوکانی جاگہ ہم ہما، دوستانی جاگہ ہما، دشمنانی جاگہ ہما۔ دنیا ءِ تہا اللہ و اللہ ءِ رسول ءِ فرمانانی زوروکانی جاگہ ہما، نہ زوروکانی جاگہ۔ غفرانک ربنا و الیک المصیر۔ تئی دربار انت کلینانی برترگی جاگہ، یعنی یوم حشر، یوم حساب، میدان محشر و حساب و کتاب روچ۔ گڑا آ روچا ہرچی کہ ہستے، ہر کس، کفی بنفسک الیوم علیک حسیبا۔ شما ہر یکے او انسان، تو پہ وتی جند ءِ حساب و دادا و حساب گرگ و قاضی و جج و وکیل و کفیل و درینانی واسطہ ہر یکے وتی وت بس۔ کفی بنفسک الیوم علیک حسیبا۔ پہ وتی حساب گرگا، پہ وتی کمی و کوتاہیانی قبول کنگا، جرمانی قبول کنگا، وت بس۔ گوں ہمے دانکہ مرچی اے دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہانا مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ و ذریعہ و سامانش بکنات و اللہ راضی ببات چہ ما و شما و مئے ہما مہربانیں عزیزاں کہ ہمایانی دعا و جہد و محنتانی برکتا اللہ مارا تنے جاہے رسینتا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔